أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حضرت عبداللہ بن حشام رضی اللہ تعالی عنہ سے روایت ہے کہ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم نئے سال یا نئے مہینے کی آمد پر یہ دعا سکھاتے تھے: اللہم ادخلہ علینا بالامن والایمان. اللهم أدخله علينا بالأمن والإيمان والسلامة والإسلام ورضوان من الرحمن وجوار من الشيطان. اللهم أدخله علينا بالأمن والإيمان والسلامة والإسلام ورضوان من الرحمن وجوار من الشيطان.